سلام قولا من رب رحيم، سلام على نوح في العالمين، سلام على إبراهيم، سلام على موسى وهارون، سلام على إلياسين، سلام عليكم طبتم فادخلوها خالدين، سلام هي حتى مطلع الفجر. Ya, kemudian juga tu. Nah, nyang keu, mau nyawa ni, jangan lebih dalam kadang-kadang. Kita berasa kali ujung that kadang-kadang. Sehingga agak berubah wajah kadang-kadang ujung that. Jadi, yang biasa daripada cacar yang berat kadang-kadang. Ya. Nah. Nyan agak banyak cit, takheun cit jih. سلام قولا من رب رحيم، سلام على نوح في العالمين، سلام على إبراهيم، سلام على موسى وهارون، سلام على إلياسين، سلام عليكم طبتم فادخلوها خالدين، سلام هي حتى مطلع الفجر. Takheun juga tu. Ya, untuk sejahtera daripada wabak. Ya, ha. Ya. Tujoh boh salam. Ya. Tujoh boh salam, salam. Jadi wabak, wabak nyan penyakit nyang bukannya, di jalan jangkit. قولا من رب رحيم، سلام على نوح في العالمين، سلام على إبراهيم، سلام على موسى وهارون، سلام على إلياسين، سلام عليكم طبتم فادخلوها خالدين، سلام هي حتى مطلع الفجر. Takheun juga.